صبح جو ريڙهي تي چڙهيا آهن پپا چڪر کارائي. ابا مان کپايان ٿو هاڻي توهان کي. ملهار وٺو، عنايا وٺو، عنايا، عنايا گڏڙا گڏڙا وٺو، ملهار وٺو. بابا کپايان، کپايان ٿو بابي کي. ها بابا بابا. عليڪم دوستو خوش آهيو طبيعت صحيح آ. دوستو مان ٻه آئٽم آيا آهن پالڪ ۽ بيهه ۽ هي منهنجي ريڙهي ۽ اڄ جي جيڪي منهنجي هن ۾ انويسٽ آهي اها آهي 2600 روپئي جي مال پورو سارو کڻجي نئون ماڻهو جيڪو هجي پورو سارو کڻي جيڪو هلائي به سگهي ۽ تنگ به نه ٿئي سبزيء جي هن ڪاروبار مان ڀلي پٽاٽو بصر ئي هڻي مڻ مڻ اهو به سڪو آئٽم آهي پر هي سائي سبزي اگر کڻي ٿو ته پوري ساري کڻي پوء آهستي آهستي هن شيء کي وڌائي. شروعات ۾ توهان ٿورو هڻي به 400-500 روپيا ڪمائي سگهو ٿا. اي بسم الله الرحمن الرحيم هي منهنجي ريڙهي ۽ ٽائرن جو حال احوال وٺجي ته هن ۾ ٿوري گهٽ آهي هوا. ان ڏينهن مان هوا وجهرائي هيم هن ۾ به گهٽ آهي باقي انهن ۾ فل آهي اڳين ۾. سو هلجي ٿو الله جو نالو وٺي بسم الله الرحمن الرحيم. لڳا پيا آهن. ها نه نه صحيح آهي جيتري گهرج هوندي ماڻهو اوترو وٺندو. بي ته کڻ نه بي اچن پيا تان وري مانا جيڪو آ سو مهرباني مهرباني. هي يارڙو ڏسو ٿو سبزي آئي اٿئي صبح صبح ابا خير آ خوش طبيعت صحيح آ هن پڙهي نٿو يا ڀلا سبزي تي لاتو اٿئيس پڙهندو آ هي بسم الله اوٻر وڏو آهي هينئر نڪري ٿو مينهن جي ڪري جيڪو اوٻر نڪري ٿو نه ۽ مٿان سج هيٺان اوٻر ته ڊبل پريشر ٿو ٿي وڃي گرميء جو گرمي ڇا ڪندي عادي ٿي ويو آهيان مان به ۽ ايترو وڏو مسئلو نه آهي. هي نوجوان ڏسو ٿا گرمي کي ابا خير آ ڪلفيون ٿا کائو گرمي آ نه هي سڀ بلاڪ ٿا ڍويا هي سڀ اچھا ٺيڪي تي گهڻي بلاڪ هڪڙو 800 روپيا ڏهاڙي يا 5 روپيا 800 روپيا اچھا صحيح آ توهان ڪٿان جا آهيو پاڻ ساڪري جا ڪير پاڻ چنا آهيون هي دوست چنا آهن ۽ هي 800 روپيا ڏهاڙي تي هڪ گاڏي آ پوء ڪيترا مزور آهيو؟ چار مزور 800 روپيا في ڏهاڙي. هي ڏسو بلڊنگ ٺهي ٿي پئي. هي ساڪري جا دوست آهن. هي بلاڪ ڍوئيندا آهستي آهستي. هيء به مزوري آهي ڏسو. پر هو ڪٿي ڪٿي ته 3 روپيا آهي نه هڪڙو بلاڪ يا اڍائي روپيا. اهو الڳ شيء آهي. اڇا هلو سٺي ڳالهه آهي. توهان جو ڪم اهو ئي آهي مسلسل. ٺيڪ آهي مهرباني ادا. جنون سي اور عشق سي ملتي هي آزادي قرباني ڪي راهون مين ملتي هي آزادي جنون سي اور عشق سي ملتي هي آزادي. بابا خير آ خوش ڪيئن گلين ۾ روزي ٿئي ٿي صحيح گهٽين ۾ گرمي ته الائي گرمي جي ڪري ماڻهو بيزار ٿو ٿئي نه باقي هونء روزي آهي. ٻيو ته هاڻي اسڪول کليا آهن نه ته اهو اسڪولن جي ڪري ٻار اوڏي آهن وري هي وري شام جو ميلو مچندو. هن مهل انرجي پنهنجي ضايع ڪرڻ کان بهتر آهي ته پنجين بجي هي ڪڍ. پنجين بجي ٻار نڪرندا يا اسڪول مان جيڪي نڪرندا انهن جي آڏو بيهه ته صحيح ٿيندو. ٻيو خير آهي نه؟ ڪٿان جو آهي پاڻ؟ پويون جو؟ ٽنڊو الايار جو؟ هلو صحيح آهي الله روزي ڏيندو. مهرباني. قدرت جي طرفان مليل وڻ جنهن جي ڇانو جو مان هينئر مزو وٺڻ وارو آهيان. ۽ هڪڙو منٽ يا ٻه منٽ جي ساهي کان پوء وري مان نڪرندس گهٽين ۾. بسم الله الرحمن الرحيم. ڇانو جو مزو ورتو هاڻي نڪرجي. بسم الله. سائين اسان لاء پاڻي کڻي آيو آ ٿڌو گرمي آ ٻيو سائين خير آ طبيعت صحيح آ مهرباني گرمي ڇا آهي اڄ ڪيئن صحيح آ نه.